بلاہیں گرمے اتکا، اے جنین اے سبزیاں پٹی آپ بھی نہ داں۔ اے سبزیاں اڑے پٹی آپ دیگا چی بی؟ ٹپوری بلاہیں گپے۔ اے جنین بارے کجا سر گتا؟ شاری؟ او شاری! بیا پٹی منا آپ بیار بدے بیا۔ تو کجا سر گتے برکا و کارانے؟ ہاں، بگوش چیے؟ کجا تو سر گتگے؟ من بازار رواں، گدا ٹپا جنائینا۔ نہ لوٹی بازار مازار روگ۔ بنند ہمدا۔ بنند۔ وای من رواں بازار، بازار نہ بنند۔ ٹپا جنائینا۔ بنند تو ادا۔ بنند۔ ما 30 روچاں، 30 روچاں تو بازارا پادانی سرا کہ ما بازار رواں۔ آئیا بازارا، آئیا بازارا۔ بازارا تو زانے گوتی شکلا۔ ہرچ ٹیما جاگے رواں کاں تو پادانی سرا کہ ما بازار رواں۔ ترا زر و کلداری گوں تو بازار روے؟ اگاں اناں، انچو ترا بازار روگ شوقیں۔ من بازار رواں، گد ٹپا جنائینگا، گد ٹپا جنائینگ والا انی و زر نہ لوٹی۔ اے ہرچ ٹیما تئی بازار روگ نہ کٹاں۔ تو بازار یل دے، تو برو منا پٹی آپ بیار بدے، من دمبرانی آتکگاں تنیاں۔ تو آپ برو وار بیار، انگا منی واسطہ گلاسے بیار کو منی نوک کشتے۔ اشی واجہ۔ او جنین، ما ہرچ ٹیما کاں تو ہمے گپا جنے، من ترا گوشاں برو منی ورگاں بیار، تو گوشے برو اودا ور چلا۔ بنند وار۔ من گوشاں برو منا آپ پٹی بیار، تو گوشے برو پریجا ور۔ پریجائیں آپا کش ور۔ منی سجی دزگوارانی مرد وت کنن تو ورا۔ جنین چائے بھی، من گوشاں چائے بیار بے، تو گوشے ترماسائیں بیا ور۔ جنین منا عزت یا۔ برو ور، من ترا نہ داشت۔ تو منی چیے؟ من تی جانا۔ چیے؟ تو منی جانے گڑا جن بیاری مردا بداں۔ مرد میاری جن دیما مداں۔ ما اشتاپی روگا آں نا، تو وت برو ور۔ ما وت بوراں ترا بیاراں بدیاں۔ ما مجبوراں ترا بیاراں دیما بدیاں۔ تو مرد قدر قیمتا زانے۔ کلام داتا بازار، ہرچ ٹیم من بازاری سر گرا، تئی پنچات کوکار منی سرایا۔ پر دزگورا من چے زبان دیاں؟ من چے گوشاں منا مرد نہ اشتا؟ تو ایوڑا مکا شر نہیں نا۔ تو بلاہیں مردے ئے کم بسوچ۔ تو چوشیں بلاہیں مردمے برو کار کن بیا من واریں۔ جنین تنگی مکن۔ تو بلاہیں مردمے۔ ترا محنت بجنات۔ بس کن، بس کن، بس کن، بس کن۔ بس کن تروشا، بس کن تروشا۔ تو بازار روے نہ روے۔ بازار روے نہ روے، بازار روے نہ روے۔ بازار روے نہ روے۔ اے ترا من گوشاں بازار مارو تو چیا روے؟ من تی مستر نہ آں، تی مستر ہستی من گم بازار پٹال دے، پٹال دے۔ من قسم پتا رو حال دے، پتا فون کنانی۔ کجے موبائل، موبائل، ایشی موبائل پتا نی حال دے، پتی لاشا ایر کا لاشا۔ پترا اچو جستان منی انکا۔ پیش دار ترما۔ ہلو۔ ابے بیا منی مرد جتا جتا، ریپ تیل داتا۔ تو چیا نہ آئے؟ تو جذباتی ئے منچو۔ ابا من مرد میڑتگے، مرد من جتا ابا۔ من کم جتا، من سک باز جتگے۔ شما میڑتگے؟ او ابا من سر گتگ تاں کہ بازار رو، کش بازار مرو، ہمیں گپ سرا من گت زونڈان چیرا کو من جات جات جات۔ پدا منا گتے زونڈان چیرے کو۔ نہ اونگو مردا میڑتگے۔ ترے جتا یا تو جتا؟ منا اے گدانی سرا جتے ابا، گدانی، گدانی واسطہ منا جتے و ریپتے۔ من و ہچ نہ گوشت، من کارچے نہ جت نہ کشت۔ ہمے اے جنگ و جیڑہ اصل ہلاس نہ باں۔ او ابا، ما اوں موتک کشتا۔ تو بجتے و گریتے، اشی پتا ما لوٹانے تو کمو صبر کن، ہنی پونے کنانی، ہنی صبر کن۔ تو پریشان مبو، حیر بی، حیر بی نہ من ترا گوشگا، جاہل۔ اے تئی گدانی و تئی بازار مسئلہ حاصل نہ کٹی۔ انا ابا، اے مرد شر نبی، اے شر نبی۔ شریں گڑا دے گریوگے نہ لوٹی، ہر روچ میں جنگے، صبر کن پتے فون کنا۔ واڑے سلیمان، تننگہ تو پیر نئے یار۔ منی خیالا من دگہ یک سانگے بکئیں۔ شوکیں مارا گنتی پونزے پٹاں کشت ایر کو۔ آہ۔ موسم وشیں، جمر گرندگائیں۔ شریں ہورے بوتیں سک وش ء۔ پٹے کشک سک گرانیں۔ بدارے گوں۔ سک تورینگائیں وا۔ ابا تو چے کنگا ئے؟ پونزے پٹاں کشگا اوں۔ خیریں؟ تو ابا پونزے پٹاں وتی آئے بل یا ابا، ما پدا مرچی جنین گوما مڑتگاں۔ اے بلائیں ٹر لاج نہ کن ترا، ہر رو ترا جن جن۔ ابا منا جنین انچو نہ جا۔ جنین ہر روچ ما گوشاں جنین ء، جنین آپ بیار گوشی برو اودا وار۔ جنین چائے بیار گوشی برو چایا وار۔ ابا منی شیطان خراب کو، ما ہرچ ٹیم گوشاں جنین ترا من جناں گوشی من ترا جناں۔ ہرچ ٹیم ابا منی بےعزتی کتا۔ مرچی ما پر ترا تو چوپ۔ شر کتا جتا۔ ایشی تک نہ جنے شر نہ چیئے سر تو جا۔ ما ابا نزاناں منی شیطان خراب بو، ما موش، لگات، چامپاٹ، ما سک جات۔ شر کتا۔ اے وڑیں جنین ہمے وڑ کا نور راہ بیے۔ ہر رو ترا جتگی، تو کائے کہ ابا من جتگی؟ دیوانے کہ من جتگی؟ تو جتا، شریں گپی۔ اے سلیمانی نمبر کجا بی؟ تو ابا برو ناکو کرا منی گپاں بجن یار، جن نندی یا من ننداں، فیصلہ ء بکن۔ اے کے بو اے ٹیم فون آئی؟ ہلو، جی واجہ۔ ہلو، سلام علیکم۔ واجہ سلیمان ڈڈے، شر ڈڈے، چوک ڈڈے۔ خیر واجہ، اللہ رحم کتا، تو کجا ئے؟ تو کمکے منی گورا بیا گو۔ ہاو، ہاو، جلدی، جلدی بیا۔ تئی لوگا؟ جی ہو۔ بلے، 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 بلے۔ پیدا کن واجہ، پیدا کن، پیدا کن۔ جی ہو، من لوگا ہوں، پیدا کن واجہ۔ من تیار ہوں، بس گوں تو پیدا کن۔ سلامت بات واجہ۔ ہر روز جنو مرد جنگی۔ کٹ کنے مصیبتے۔ بلے کہتے مرچی من اشی دوا زاناں۔ سالے بھی جنکان مسیر داتا۔ یک کوئی جنک کے گوما برے مرد ملی، برے ترو ملی۔ اے چاہاں سرد میتے چکارا نیت۔ مارا ہمیں لوگ کاراں کشت۔ حرام سر نبی منی سر درد شروع کتا، سر نبی۔ اے نپاد برزا کنگ لوٹا۔ بوتلاں چہ کپتگا۔ اے پشی، پشی کن، پشی۔ پشی ادا وپت نگبہ سر۔ مرتے کم کوئی نندے۔ دمی کنے۔ نشار وابا چہ پاد کے پدا وپسی۔ یا اللہ۔ پیر بابا نے کجا شو؟ درد کشو کہ ماہی گران کئے ہماہن دیم نہ کنت نہ۔ اے سلیمان تو بیا، سلیمان بیا۔ لالا سلیمان دگہ جوڑ وش۔ شکر اللہ۔ پیر بخش کو من گوں برینی گوں اودا مرچی لوٹگانا منی۔ بچک ء جنین ء جنگ کتا و بچکا و میڑتگاں۔ بلے، بلے، پیر با منی برات شو بازار ء۔ گوشت نارشتے گرن کایاں منا سارا کشت۔ بلے منی برات ء گپے بگوشاں۔ منی برات، تئی بچکو کی مردماں کشت۔ چارگ نبی۔ رنگ شتا، ما زیدی پجا نیاو۔ تو چشیں سودا پرچا کنگ بس؟ ای سانگی مردماں ہر کس دگہ جنجال و پریشانیاں گیش نہ۔ تئی بچکک بزگیں پریشان، ایشان جنجال کتا، بزگاں چہ بزگ تریں لالا۔ بلے ماسی سنجی، من نیش کتا کہ جنین مردا بی جان ذلیل بکن۔ باید ہمیش کہ مرد جنارا بی جان۔ منی بچک ای جنینا کشت و ایر کو۔ مرچی منی بچکا وتی جنین شر جتا، شری چکتا۔ ہمے واسطہ واجہ پون کتا، واجہ کارا کہ پیربشک زورو بیا۔ مسئلہ حل کنگی ہمے سو من پیربشک بلی مسئلہ حل کن۔ من پہ ای لائق لٹائیں جنینی کہ نبی ہمدم گڑا بلی کرو پہ جہندم۔ او منی شمی ہوش ببات، براتر پہ بلی ادم آپ وارتا نلوٹی، من رئی، من رئی۔ ما ور رئی گڑا اوشی بیا من ارجنٹ ہیں۔ ما رو گاؤں بس۔ اے ادم ہچ نوری، ما ہچ نوری۔ ما رئی کہ مسئلہ چاری، بلے مسئلہ چی ہے؟ ایشی زبان نے پر کارچ، کارچ۔ خیر بی، خیر بی انشاءاللہ۔ لالا پریشان ہے، من زاناں چون بکنے۔ بلے نیک بازار ہما ٹیم من گو اے مئیگی مردم نہ، ایشا مزیر۔ ما وت استگاں سر منی ہنچو دردے۔ نزاناں چون بکناں، براتا ما گنداں کہ چو پرے حالائیں۔ نشارے نہ بیت یا آس و پیشی بیت۔ من سر درد کشت، نزاناں چون بکناں، بچکار من گو بیا من داکترا بر۔ ہما سہبین شتا انگا دیم نہ کنت و نئے۔ اللہ وت خیرے بیاری پہ ایشانی واسطہ و پہ منی سر واسطہ۔ دگہ راہ نے کہ مو تچک بزاناں۔ تچک بیگا ہوں نیلا نواسگ مارا۔ آہ، مرتاں۔ ڈاکٹرے ہونے، گولی ہونے۔ آ جانے۔ مارا ایشاں کشت و ایر کو، ہر رو ایشانی جنگیں۔ منی چک چکی نے، اڑے جنگ ترا بیجاں۔ کوردی۔ بدار پادا مرچی دعا چار بی۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام، نی واجہ جوڑے؟ شکر واجہ، جوڑ وشے۔ جوڑا، جوڑ بیتگے، شریں جوڑے۔ حالاں بدے۔ ہاں۔ گرمیں ٹاکا تو منا لوٹائیں تا فون کتا۔ خیری؟ سلیمان، من ترا گپے مرچی گوشاں۔ بگوش۔ اے منی جنک پسے نے من ترا داتا ہو۔ اے مردمی چکے منا چمے چارگا دل نبی۔ ہر روچ تئی چک جنتے و ٹپی و یل دنتے۔ بلے واجہ، منی بچک کہ ہر رو لٹانی چیرا بوتا آ بے نئیں۔ مرچی کہ تئی جنکارا شماتے جتگی ترا آس ما پشکا کپتا۔ تو منا لوٹائیں تا گرما گر۔ سن لو کلا چکنا بگر کہ مرچی منی لوگا نشتگے۔ منی لوگ مبوت من ترا روچا استار پیش ناشت۔ تئی بچک زاناں گنڈائیں؟ منی بچک اگاں گنڈائیں، واجہ تئی جنک دو گنڈائیں۔ کہ نکاح کتا، آئی ءَ گنڈائی لوگ ءِ توکا شروع کتا۔ منی چک ءَ کشت و ایر کو، مرچی کہ کینی جتگے ترا بازار بڈائیں۔ تئی چک من نزاناں کجا گنڈا بو۔ تو وتی زند و ہست و حیاتی مورے کشتا واجہ۔ من واجہ کس ناراض نہ کتا، بلے تئی جنک منی لوگائیں، منی خیالا سجیں بازاریں مردم گوں من ناراضاں۔ واجہ گپ دگہ پش نہ کپتہ۔ دگہ گیشیں گپ مکن۔ تو وتی بچکا بزور بنند، ما وتی جنکا باندا زورن بری، باندا بری۔ بس درا منی وتی ہلاسیں۔ واجہ ما در اتکگوں، تئی جنکا ہوں من کاری۔ منی وتی براتی کنٹت۔ ابا اے وڑی نشارہ منا ضرورت نہیں۔ منا اے وڑی نشارہ ضرورت نہیں، گنڈائی تو زانا کسانی گنڈائی بوتگے۔ سلام علیکم واجہ۔ وعلیکم سلام۔ بیا ادا نند بیٹا۔ حالاں بدے، خیر وشیں دگہ؟ شکر اللہ ءِ۔ واجہ ما قاصدیاں، پتا من دیم داتی کرا۔ تو زانا کئی چکے؟ من رحمت ءِ۔ ہاں، بلے، بلے۔ تو رحمت ءِ چکے؟ جیو۔ پتا ترا خیری را داتا؟ جیو، پتا من دیم داتا کہ زامات ءِ و گوار ءِ کسانی مسئلہ ءِ۔ بلے۔ پتا منا گوشتا کہ سرآمدا بگوش باندا ہچ جاگہ باندا شانی کسانی فیصلہ ءِ۔ پتا منا گوشتا واجکار بگو ہچ جاگہ مرو باندا۔ واجہ تو باندا ہچ جاگہ مرو۔ شر، شر، پتا بگو بیا ما نشتگاں تئی انتظارا۔ بس ٹھیک ہے، منی سلام بدے وتی پتا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ وعلیکم السلام۔ اشانی مسئلہ بے حل نہ باں۔ ہر ٹیم ءَ اشانی پنچاتاں مسئلہ آں۔ بلے اللہ خیر کا مسئلہ حل کناں اشانی۔ ہلو۔ واجہ تو جوڑے وشے ڈڈے۔ حالاں بدے۔ اے تئی مسئلہ انگا حل نئیں گاڑی ءِ؟ اے گاڑی ءِ انگا ما و فون جتا مردا، ما گوشتا اشی مسئلہ حل بکن، اشی زر مراں بدے، انگت ای زر نہ آتگا۔ گاڑی تو مردے جتا و پروشتا، اشی زراں و بدے۔ شر میں ٹائینانی پریشان مبے، فون جنانی پد انشاءاللہ تئی مسئلہ حل کنا شریں۔ ٹھیک ہے، شریں، وشیں، مہربانی، خدا حافظ۔ مارا عذاب کتا اے مردمانی مسئلہ آں، اشانی مسئلہ نہ کٹا۔ کدی اشی گاڑی ءِ مسئلہ ایں، کدی آئی لوگ ءِ مسئلہ ایں، ما وت نہ زانیں چی بکنے واللہ، اللہ وت خیر بیاری۔